کیا زبردست نظارہ ہے، ہائے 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 ہائے، ݙیکھو۔ سجھ اتے کھڑے تے اتھاں ہی نظر آندا پئے پاݨی دے وچ۔ جی او جی۔ ایݙو دریا ہے سارا۔ ٻال میݙے او ودن کھیݙدے ودن۔ اڄ صبح پتہ ایویں لڳدا پیا کہ میں تاں آکھیا اڄ میݙی ویڈیو نہیں بھریندی۔ تے او کوہیڑ ہئی پئی، ٻہوں زیادہ کوہیڑ ہئی تے ہتھ پیر ایویں ککر تھیندے ویندے ہن۔ میں تاں ایویں جیویں ٻاہروں نکلدی ہاں، میݙے ہتھ پیر ایویں ڈھاوݨ پئے ویندے ہن۔ تے ولا میں بھڄ کے اندروں سوڑے جوات وڑ ویندی ہاں۔ تے ہݨ جیڑھا نا ماشاءاللہ دھپ اچھی نکلی کھڑی ہے۔ اوں ویسے ماشاءاللہ نکل آندی ہے دھپ، کوہیڑ جتنا وی ہوندے ڈھہہ ویندے، لیکن اڄ ݙوجھی تریجھی وار ہے، کوہیڑ سویر نال تھیندے ول ڈھہہ ویندے۔ لیکن ہݨ موسم بالکل زبردست ہے۔ میݙے نال پچھوں چھوہریں ودیاں پیاں، ٹردیاں آندیاں پچھوں۔ ماحول چیک کرو، کتنا زبردست ماحول ہے، منظر ݙیکھو۔ اے ݙیکھ، ٻال پچھوں میݙے کھیݙدے ودن۔ اساں تھوڑا اتھوں دریا کولوں ایویں نکل آئے سے، ایݙو پچھوں میݙے ݙیکھو سارا جنگل ہے جتھاں ودے ہیں اساں۔ میݙے باڈی گارڈ ودن تھئے، لیکن ذری تھوڑا مصروف تھئے ودن، میں اتھاں ودی ہاں، او اݙے ودن تھئے، او تاں میݙی کھیݙی ہے، اݙے روایت۔ سبزی ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel. Bano ایں ولاگ۔ ولاگ، بانو ولاگ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel Bano Life Vlog. تو امید کرتی ہوں میرے سب بہن بھائی خوش ہوں گے۔ الحمدللہ میں بھی ٹھیک ہوں اللہ کے کرم اور فضل سے۔ سب بہن بھائی جہاں بھی رہیں ہمیشہ ہنستے مسکراتے رہیں، آمین ثم آمین۔ تو آج کی کرتے ہیں مزیدار ویڈیو۔ تے اڄ اساں ذرا دریا کولوں اتے آئے ودے سے، ٻہوں مطلب کہ خوفناک جگہ تے۔ جگہ تے۔ او جگہ دا ناں ہے کیا؟ ایلین۔ ایلین نہیں۔ بیلا۔ دریا دی جگہ ہے، بیوہ سارے جیڑھے نا اتھاں ݙیکھسو، جھنگ ہی جھنگ ہے، ہر پاسوں ایویں پتہ لڳدے نا، ݙر ہی نال لڳدا ودے۔ تے میݙے نال باڈی گارڈ وی میݙے نال چپکے ودن، ودن کائنا، بانو شہزادی ہک منٹ ہی ݙے دے نہ تھی ودا۔ تے اساں ایں جی جا کے آ کے ویڈیو بݨانے ہیں۔ تے میں تہاکوں ہک ٻی ڳالھ ݙسݨی پیاں، اگر میں جیڑھا نا ٻی جا تے ونڄاں، شہر وچ ونڄاں، ایݙے اوݙے ونڄاں ویڈیو بݨاواں، لیکن لوک ایویں اکھیں پاڑ پاڑ ݙیہدن، آہدن پتہ نہیں ویڈیو کیوں بݨیندی ودی ہے، ایندا مقصد کیا ہوسی، کیا وجہ ہوسی۔ کجھ لوک اینجھے ہوندن جنہاں کوں پتہ نہیں ہوندا، تے ولا میں وی تھوڑا کنفیوز تھی ویندی ہاں، تے کولوں میں وی ویڈیو شہر وچ ونڄ کے نہیں بݨیندی۔ میں ول تھوڑا دیہات دا ماحول تہاکوں ݙکھینی ہاں، تے جڑی رہسو ساݙی ویڈیو نال۔ پے وے جتھاں میں ودی ہاں، میݙے باڈی گارڈ ودن، اے ݙیکھے، ایہو ہی وے علاقہ۔ تے ہک میݙے باڈی گارڈ دا گھر ایݙو نال ہی وے، پرو، درختیں دے پرو۔ بے حد علاقہ خوفناک ہے۔ اے ݙیہدے پئے وے جھنگ منگ، ایݙے ݙیکھو ویورز، اے ݙراکلیاں جئیاں، ݙر ہی نال لڳدے۔ اے پرو ݙیہدے پئے وے دریا ہے، دریا دے پرو ولا ݙیکھو پل وی ہے نال۔ دریا بالکل سکیا پئے۔ آج ہم بنا رہے ہیں مچھلی، مچھلی والی بریانی۔ دریا کی تازہ ترین مچھلی۔ آج ہم بریانی بنا رہے ہیں مچھلی والی۔